کیا آپ جانتے ہیں ہم کس میں پانی پی رہے ہیں؟ تو جاننے کے لیے ویڈیو کے اینڈ تک ہمارا ساتھ رہیے گا۔ جو آپ دیکھ رہے ہیں، یہ کھجور کے درخت کے پھولوں کا کور ہے، جو عموماً کھجور کے درخت پر لگے ہوتے ہیں، جو دسمبر اور جنوری کے مہینے میں۔ بلوچ قبائل سینکڑوں سال پہلے اس سے کون سا کام لیتے تھے؟ یہ کور کس کام کے لیے استعمال ہوتا تھا؟ تفصیلات جاننے کے لیے ویڈیو کے اینڈ تک ہمارا ساتھ رہیے گا۔ اگر آپ نے ابھی تک اس چینل کو سبسکرائب نہیں کیا ہے تو پلیز چینل کو سبسکرائب کریں۔ کہتے ہیں سینکڑوں سال پہلے جب بلوچ کسان کو اپنے کھیتوں میں کام کرتے وقت جب انہیں پیاس کی شدت آ جاتی تو یہ 50% کسان اپنے کھیتوں میں کھڈا کھودتے اور کاریز کے پانی سے انہیں پانی بھر دیتے۔ جب یہ پانی 4-5 گھنٹے کے بعد قدرتی طور پر ٹھنڈا ہو جاتے تو یہ گلاس کی جگہ کھجور کے پھولوں کے کور کو تراش اور صفائی کر کے تو اس سے اپنی پانی کی حاجت پوری کرتے تھے۔ جوں جوں وقت گزرتا گیا تو اس کی استعمال اور کھڈا کھودنے کا دور میں کمی ہوتی گئی۔ تو آج کل یہ کسان کاریز یا اپنی گھر سے کولر لے جا کر اپنی پیاس کی حاجت پوری کرتے ہیں۔ تو آپ آسانی سے دیکھ سکتے ہیں، کھجور کے کور کو اس طرح تراش کر اس کی صفائی کر کے اور اس کو اس طرح بنایا جاتا ہے۔ یہ کسان اس دور کا یاد تازہ کر رہے ہیں۔ دیکھ سکتے ہیں، اس کور کو اتنا لاگر بنا کر رسی جیسا ابھی اس کو لٹکانے کے لیے استعمال کیا جاتا ہے۔ بقول شاعر، سدا عیش دوران دکھاتا نہیں، کیا وقت پھر ہاتھ آتا نہیں۔ اور کیا چاہتی ہیں گردش ایام کہ ہم، اور اپنا گھر بھول گئے اور ان کی گلی بھول گئے۔ تو اسی کے ساتھ ہمیں اجازت دیجیے، اپنا، اپنے فیملی کا خیال رکھیں۔ اللہ حافظ۔